السلام عليكم ورحمة الله وبركاته. غلط ہو گیا. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. مدينة ما شاء الله پیارا بہت پیارا منظر ہے. یہاں پر نماز پڑھنے کے لیے آپ کو غلط ہو رہا ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مدینہ ماشاء اللہ سب لوگ یہاں پر غلط اب جا رہی ہوں میں ادھر سے. السلام علیکم.